السلام علیکم گلیں چاروکاں، امیت کناں شما وش و جوڑ و سلامت ئے۔ مروچیگیں مئے ویڈیو ملار فلم ءِ بابت ءَ انت کہ ملار فلم کدی ماں یوٹیوب ءَ شنگ کنگ بیت۔ تو آئی ءَ چہ ساری ما ملار فلم ءِ ازمکار و ڈائریکٹراں شما گوشنت کہ آ کئے کئے انت۔ تو ملار فلم ءِ ڈائریکٹر و رائٹر کمالان بیبگر انت۔ و اے فلم ءِ مینیں ازمکار کہ آیاں مزنیں رول ادا کتا، آ عمر کیا، رفیق گل، راشد حسن، مہراب خالد، رابعہ و وحید واہگ انت۔ کمالان بیبگر ءِ گوشگ انت کہ ما ملار فلم ءَ دسمبر ءِ نیام ءَ، بزاں کہ دسمبر ءِ بیچ ءَ یا کہ دسمبر ءِ آخر ءَ ما یوٹیوب ءَ شنگ کنیں۔ بلے دنیگا تک تاریخ پکا نہ انت کہ کجام تاریخ ءَ ما یوٹیوب ءَ شنگ کنگ بیت۔ بلے اے گپ پدر انت کہ دسمبر ءِ میان ءَ یا کہ دسمبر ءِ آخر ءَ شمارا ملار فلم یوٹیوب ءَ دست کپیت۔ و ملار فلم یوٹیوب ءَ ما کجام چینل ءَ شنگ کنگ بیت، تنیگا تک ایشی ءَ ہم ہچ وڑیں گپ و تران نہ بیتگ۔ تو انچو ملار فلم ءِ ما یوٹیوب ءَ شنگ بیگ ءِ تاریخ پکا بی و آئی ءِ بارہ ءَ چیزے مارا سرپدی رست تو الم ما شمارا حال دئیں۔ امیت کناں کہ شمارا مئے کسانکیں ویڈیو دوست بیت۔ دوست بیت تو ویڈیو لائک و شیئر الم بکنیت و چینل ءَ سبسکرائب بکنیت تاکہ اگاں ملار فلم ءِ بابت ءَ ما ہرچ وڑیں پوسٹ شیئر بکنیں تو آ شمارا الم سر بہ بی۔ سلامت بات ئے۔